Bonjour à tous, bienvenue sur ma chaîne. Donc voilà, aujourd'hui, je vais vous présenter une recette de caramel que je vais présenter avec une amie. Et donc, c'est elle qui la maîtrise, c'est pour ça elle est là avec moi. Donc, pour cette recette, on aura besoin de 300 g de carambar, 300 g de beurre, on aura besoin de 300 g de chamallow et 300 g de cornflakes. السلام عليكم، مرحبا بكم في القناه ديالي. اليوم غادي نقدم معكم واحد الوصفه ديال واحد الحلوه كراميل. غادي نصاوبها مع واحد الصديقه ديالي فرنسيه، هي اللي كتصاوبها ليا في الدار وبغيت نشاركها معكم اليوم. كتعجب الصغار كتعجب الكبار، انا بعدا ولادي كتعجبهم بزاف، دونك بغيت نشاركها معكم اليوم. غادي نحتاجو لهاد الوصفه 300 غرام ديال الكرامبار، الحلوه كرامبار راه معروف عندنا. غادي نحتاجو 300 غرام ديال الزبده، غادي نحتاجو 300 غرام ديال الشمالو. هاد الحلوه اللي عندنا هكذايا راه عندنا في المغرب تا هادي عندنا كاع في البلدان. وغنحتاجو 300 غرام ديال الكورنفليكس. دونك غادي ننتقلوا دابا للوصفه. Donc, première chose à faire, donc on va couper les 300 grammes de beurre en petits morceaux. Voilà. On va la mettre dans un fito. Donc, أول حاجة غادي ناخدو ديك 300 غرام ديال الزبدة، غادي نقطعوها وغنديروها في واحد الفيتو، واحد القميلة ولا كاسرونة كبيرة ولا اللي عندكم موجود في الدار. تقدروا ديروها حتى في الكوكوط بلا ما تسدوا عليها بيان سور. دونك كنقطعوا الزبده. دابا الصديقه ديالتي هي اللي كتقطع، انا كنشوف فيها لان بغيتها هي ديرها، لان هي اللي كتصاوبها ليا في الدار وبغيتها نشاركها معكم. كتجي ما شاء الله تعجب للصغار الكبار، انا بعدا ولادي كتعجبهم، ونتمنى ان شاء الله تجربوها لوليداتكم. دونك on va couper le beurre en petits morceaux. Après, on va couper les chamallows. préférable avec des ciseaux, c'est plus pratique. Donc, غادي نقطعوا الشمالو، من الاحسن نقطعوهم بالمقص لانهم كيتقطعوا دغيا دايرين بحال شي طونجا. نقطعوهم بالمقص سي بلو براتيك. غادي نستمروا في التقطيع ديال الشمالو ونعاود نرجع لكم. دونك on va continuer à couper les chamallows et après on revient. Donc après on va essayer de couper les carambars en petits morceaux. C'est vrai que c'est un petit peu dur, délicat, mais voilà, pour avoir un bon résultat. Donc pour cette recette, il vaut mieux choisir les carambars caramel. Pour faire ce caramel, il faut les carambars, pas fraises, pas à l'orange. Il faut choisir les carambars au caramel. Donc غادي نبداو دابا نقطعوا لي كارامبار، نقطعوهم طراف صغار. وباش ديروا هاد الوصفه من الاحسن تاخذوا كارامبار كراميل، مكتوبه كراميل، حيت لي كارامبار فيهم ديال الفريز ديال الليمون ديال يعني فيهم الانواع. مي من الاحسن هاد الوصفه حيت خصك دار بالكارامبار كراميل. دابا غادي نبقاو نقطعوا. هذا هو شويه قاصح، مي خص ضروري تقطع باش يعطينا النتيجه مزيانه. هو شويه قاصح هذا الكرامبار، ولكن دابا شويه كيتقطع حتى كنكملوا هذيك 300 غرام ان شاء الله. Donc voilà, on a mis le beurre, les chamallows, les carambars. Donc maintenant on va chauffer tout doucement. Voilà, on va mettre sur le feu jusqu'à ce que ça devienne une crème. Voilà, d'abord كملنا تقطع ديال لي شامالو كارامبار وقطعنا الزبده. غادي نديروها فوق العافيه مهيله، feu doux. Oui, feu doux. نخليوه
حتى كيذوب كلشي وغادي نعاودو نرجعو. دابا غادي نحطوه فوق العافيه كما قلت لكم، وخصنا نبقاو حداه وكنحركو. خصنا نبقاو كنحركو ما نخرجوش من حداه، لان ما خصش هذاك الكرامبا ولا الشمالو يلصق. دونك لا on va pas arrêter de touiller. Il faut toujours remuer. Voilà. Jusqu'à ce qu'on obtienne une crème lisse. وفي الحقيقه البنات الكرامبا صعيب شويه في التقطاع. انا قلت ليها نحطوه هكا كوافي، هي حيت الطريقه ديالها خاصها تقطعو دونك بغات تقطعو. مي انا نهار نبغي نديرو راسي ما غاديش نقطع الكرامبا لان صعيب شويه في التقطاع، وما فيا ما يهرس راسي فيه نبقى كنقطع. هو غيدوب اللهم نحطو كامل، غير هي يعني الطريقه ديالها هي هذه، دونك خصها تبقى على هاد الطريقه هذه هما نصارى هكذا. Donc voilà, il faut continuer à remuer jusqu'à ce qu'on obtient une crème. Ça commence. هانتوما البنات شوفوا بدا كيذوب داك الكراميل، ما حبساتش نهائيا من الخلاط لان ما خصش الكراميل يلصق. دونك فوالا ما لاصقه حتى شي حاجه. Il faut accélérer hein, quand ça commence à bien fondre. ومنين كيبدا يذوب هكذا خصك تزرب في الخلاط. Donc voilà, ça commence à fondre. Donc voilà, on commence à obtenir la crème. Il faut pas arrêter. Donc là, on a une très belle crème. Voilà, donc c'est fini. Il reste encore un petit peu, non? Non, non, c'est bon. C'est bon? Donc, on le retire. Attends. Donc, le caramel ديالنا ها هو وجد. Voilà, كيجي هكذا. Voilà. دابا غادي نكبو فيه الكونفليكس dedans. Notre caramel il est prêt. Et maintenant, on va mettre les cornflakes dans le caramel. On va bien mélanger. نحركو مزيان باش كيندمج كاع داك الخليط ديال الكراميل مع الكونفليكس. خصكم تحركوه لحد باقي سخون باش كيدخل الكراميل كيكون باقي دايب باش كيجمع داك الكونفليكس كامل. Il faut bien mélanger. Le caramel il est encore chaud pour prendre tous les cornflakes. Bon voilà, là c'est bon. Donc là on va le mettre. On va pouvoir le mettre dans un plat. Il faut un grand plat de 34 sur 25. Donc غنجيب واحد اللاطه. Combien? 34 sur 25. بون هي هما عندهم كلشي بلا بار دونك 34 على 25. 25. مي نتوما شوفوا اللاطه اللي هي علاش كتقول هذا القطر هذا على حسب ليبيسور ديال الكراميل كيفاش غادي يجي. دونك غادي نكبو كلشي دابا هنا. Après, on étale avec une cuillère? Oui. On boit ou... Une cuillère, j'aime bien la cuillère en inox. Après, كنبسطوه بالمعلقة هانتوما كتشوفوا كنبسطوه مزيان. Ça se travaille très bien, mais il faut le faire quand c'est bien chaud.
faut pas laisser refroidir Voilà. le mélange. خصكم تبسطوه ملي كيكون باقي الخليط سخون باش كيتبسط مزيان. منين كرملينا ما غاديش ناخذوا لا فورم اللي بغينا. كتبسطوه هي مزيان. Appuyez, bien tasser. فوالا خصكم تبركوا مزيان. Et après, on égalise. دابا غادي نكملو نقادو مزيان لا سيرفاس ومن بعد نعاود ابري on le laisse combien de temps. Après, quand on le laisse refroidir à l'extérieur du frigo, et quand c'est tiède, on le met direct au frigo. Parce qu'il faut que... normalement, si vous les faites le matin, c'est la journée, et l'après-midi, jusqu'à 10h, 10, 11h, ça c'est bon après à manger. دونك غادي نخليوه يبرد ومن بعد ندخلوه للثلاجه. هي كتقولي الا درناه في الصباح نخليوه حتى العشيه عاد نقطعوه، ولا درناه في العشيه نخليوه حتى الصباح الثلاجه باش عاد نقطعوه. Voilà. Et les cornflakes restent croustillants. Voilà. Donc maintenant, nous allons procéder au découpage des petites bouchées caramel. Avant, nous avons fait refroidir le caramel. Et quand il a été tiède, on l'a mis 3 heures au frigo. دونك دابا غادي نقطعوا الكراميل ديالنا. خليناه حتى برد شويه في المطبخ وابخي درناه في الثلاجه لمده 3 سوايع. دابا غادي ندوزو للتقطاع ديالو. دونك on commence. Voilà. Donc je retire le bloc de caramel et je vais procéder au découpage. Donc on fait des bandes de déjà la première pour avoir une coupe franche et propre. J'enlève le petit bord. دونك باش يجيوها تقطعات مقادين كتحيد هذوك الجوانب. Et après, on fait une épaisseur de à peine 2 cm. À peu près. كتقطع واحد Et sur toute la longueur. فوالا كتقطع الحلوه على الطول هكذا هكايا دير لاميل رقاق. اتون جو تيان نشد ليها. Oui. مع الكراميل برد دونك ولا قاصح سي نورمال. Voilà. Attends. Et on fait des petits carrés de 2 cm aussi. 1 cm et demi, 2 cm. C'est selon le goût, comme on veut. كل واحد يقطعهم. هي كتقطعهم هكذا صغيورين وابخي غنديروهم في كويرطات. على فكره هاد الحلوه تقدروا تحضروها للمناسبات وتحطوها تزيدوها في البلاطو كتجي هائله. الا ان شاء الله جربتوها غادي تشوفوا. Voilà. دونك Non, tu laisses. juste pour montrer. Oui, mais... Oui. دونك غادي نهزو وحده باش نوريكم الحلوه كيفاش كتجي. Voilà. فوالا Ça donne des petits carrés comme ça. الحليوه ديالتنا كتجي هكذا. فوالا دابا غادي نكملوا التقطاع ان شاء الله وغادي نعاودو نرجعو. Notre gâteau caramel il est prêt. Voilà, ça donne ça. Donc j'espère que vous avez aimé cette recette. Vous pouvez préparer ces petites bouchées pour Noël. Anniversaire. Pour tu prépares ça pour Noël, toi? Oui, pour le ramadan. Pour les anniversaires, bah, au fait les enfants ils adorent ça. Voilà. Donc البنات الحلوه ديالنا الكراميليه هذه في حقها كما قالت هي تقدروا توجدوها لرمضان. علاش لا؟ حلوه. نتمنى ان شاء الله تكون عجبتكم هذه الوصفه وتجربوها لوليداتكم وليكم لان في حقيقه كتعجب الكبار والصغار
ونقول لكم إن شاء الله إلى وصفة قادمة. donc voilà, à bientôt.